أرست زينام اسلاموي جهاداو حوتي امبراق افريكان كيح بحرن صلوون مسفح مس اندنتاوي اسياسن كالوت حيدتاتن مربباتي زرغح مهلاو تحبيروم بسنكتي زي بوقع اسياس حزبنا بسنتنا وتحكمنان مدهانيتن يساق كمزلو منچتاتنا افليتوم فيتنام كاب كلن مشارختي نقدي امريكا التازعبي نقداوي مخسب زلوا هاجر كوينام لباوي سلامتنا يبصحكم ما بكل خرنعات عالم كونكم فنونا ام كتال تركبو زخبركم تعزبتنا نلومي زتدالو زيناتات زعلت زقربلكم حبن تخلئين مكتالكم بلبي نمسجنا نبزرزر زينا خنسجر اسلاموي جهاداو حوتي امبراق افريكان كيح بحرن صلوون مسفح مس اندنتاوي اسياسن كالوت حيدتاتن مربباتي زرغح مهلاو تحبيروم اتي نختما صنعا مدبر غيرو نسيمين يمن زمحل زلو اسلاموي جهاداو حوتي ابق كيح بحرن مبراق افريكان صلوون مسفح مرببات مزرغح علمو مستي نطفات حزب تغرنيا عاطيقو سرح زلو دمنيا صلاي اندنتاوي اسياس ركبات يكايد كم زلو صبصاب مربب حبرتا زن ناشنال يحبر كم صبصاب اتمع كان زينا اتبوجله مس اندنتاوي اسياس زلو شركنت بحاجز اسلاموي ايران كوينو قند علامو دما بقيح بحري ابيلو بكونتروباند زاتو اصوار بزي قال شكر نمتاو كحجزو مخانيو زحبر زلوم بتماسس حوتي اصوار كابنا بن كم محلف مستي اب سومال زلو اسلاموي جهاداوي الشباب كمون مستي اب السودان چفچف زكاي زلو اسلاموي منغستي طبق ركبات كم زلو اتي زوت صبصاب يردم ناي حلوا صورا ايران ناي اصوار كييلاتات نتي ناي سودان جهاداوي منغستي ناي درونن كالا اصوارن سلطناتات يهبو كم زلو زفلتيم ابي سمين يمنون حوتي فاينانساوي تكنيكاوي دغافات يهبلو كم صعبينو حوتي مسام مبرا افريقيا زلو جهاديست عطقات شركنت كفت اركم زحقسو افنيا منغستي دبوب يمن امير البيدي يرغاغط حوتي مس الشباب زغبرو ركبا زملكت دما الشباب مستي اب بحرتا زغبرو شبراوي تግባራት بزح مربباتن تموكرون ስለዘለዎ طبق ركب አለዎም الشباب ناي اصوار تكنيكن دغافاتن سلطنان كم زغبرلو እዩ ዝግለጽሎ كم اكل ناي دما سرحات ايران زخونو نتاغن طرنفرتن دروناتن امر سومال كم زترخبو تطقيسلهم اتي حساون زي بوقعن ايسيا سراويتنا ازيو سلازدهمو كمون اسلامو جهاداو حوتي كم دلايو للاونتنا خدفر بسقطا يعزب بمهلاو اتي كاب ايران زمص البزيبلو دروناتن ميسايلاتن بالولاوي مايت ايرتا تخويلو كم زاتو قن محجي كابتوم كاتو استتحازو كونتروبانديست مسكرنتهم يهبم ابي حمله 2025 كاب ايران سلاكه شوعت 150 طن زمزار انصوار بحيل بحري دو يمن مستتحزه كابتوم شعو مستاصور استتحازو سبات ابزهبو قال كاب ايران اصوار صينهم كموص انكلو بحيل بحري دو يمن كيتحازو سلازفرحو بماياوي اكل ايرتا تصقيعم كم زحلفو مغلاصو زرس ايكونن بتوسخي اب 2023 امونغو اسرائيلن حماسن كينات كابزو لعن دحرون اتجهاداو غجله اللاوي مريت ايرتا زخونا دسيت حانش كم اورا دفعو غيرو نغداوان مرخب امريكان اسرائيلن عباي برطانان كهرم مصنحو زفلطيم بيتا ماسسالي ناب اسرائيل ستكوسو ميسايلاتن دروناتن سعوديا اب سماي كولوس لاتبرعنو باللاوي سمايت ايرتا ابيلو كم ستكوسو زفلطيم كن محجون اسلاموي ايران مركا ابتا زعبي دسيتنا دسيت دهلا كلت عامه تقميطا از خلو سلاوي نطفتات كتكايد انكلا ريو كم زي راي محلافو بتزواوري نيران دغفات كم زغبر زلو روديم كيح بحري هاغرنا اوحوت افريان اب دغه تشطلو كاب دغه زدليا نطره نغرن احن تتولو ناي موتن حيتن اف دغنا مخانو زماتا ايكونن اتينا هاغرنا كاب غص مريت نمدمساس ليتن قتن عاطيو سرح زلو ودا امن زرا اسياسكن شبراوان شفاتو دغف بمحب غلباب بمغبار كيح بحرنا ماكل شفاتون كونتروباندن غيرو يركبالو بسنكيت زي بوقع عسياس حزبنا بسنتنا وتحكمنا المدهانيتن يساق كمزلو منچتاتنا افليطوم بسنكي اتزي بوقعن حساون إسياس اب كتما خرن زنبرو تحكمتي اب تحكمنا انفيجن سلازيلم اب دغ بخبار واغا كغزو يگددو كمزلو منچتات تلفزيون هاجر حماسينا راغاغيصوم بسنكتي اندنتاوي ود مدهين براد اب هاجرنا زلوا ابيا تحكمنا مدهانيتن حكايمن كالوتناوتن حكمنا يبلنن اتوم كاب سودان بكونترون اب هاجرنا زاتو صريتهم زي ترغاغص مدهانيتاتون بصليم عداغا بخبار واغا يشيطلوم كال ناي حكمنا ناوتي سلازيلم اب غيزي وحتن حرسن لچ سلطفن بوزح سب يموتالهم حزبنا بحمامن بسدتن بطميتن بچنقتن بسلحتن انصنته يركبم اب هاجرنا بفلاي كب45 عمت نلعلي زوخونه سب ندم بزحن نشكوريان كقلع مرأي لمود كوينلهم لوم دما قدم حجي بوزح زينبره كولاليت زحمو سبات قطرم يوسخلهم حزبنا نحمام كولاليت زقلع زلهم بسنكي حصرت صروي زستماي كم زخونه منچتاتنا يحبرهم بحفشا حزبنا بسنكتي دمنيا صلاينا اندنتاوي اسياس نحماق منبابرون ندخنتن تقال علم
هاجرنا مزغلو ጸጋታታን ገምገም ባህራን አንድነታዊ ኢሳያስ ካብ ዓለም ስለ ዝነጸላም ህዝብና ብሰላሕታ እናጸነተ ይርከብ ዕላማ እተሐሳዊ ኢሳያስ ንሃገርና ኣብተ ነጽሎ ከም ተኣቱ ገይሩ ንሚድያታት ተቋጻጺሮን ንህዝብና ብሰላሕታ ምጽናትዩም ሎሚ ግና ሳላ ምንቅስቃስ ሃገራውያን ትግርኛ ዕላማ አንድነታዊ ኢሳያስ ኩኽለፍዩም ድሮኳ እዚ ማዕለያ ዘይብሉ ጸገማት ተጻዊሩ ዝነብር ዘሎ ህዝብና ንድምጺ ቴሌቪዥን ሃገር ሐማሴን ምስሰምዐ ለካ ክጽልምት ክብልስ ይወግሑ ክብል ጀሚሩ ከም ዘሎ ምንጭታትና አረጋጊጸም ነቲ ሰራቂ ኢሳያስ ካብ ስልጣኑ አሊና ህዝብና እኹል ንሕክምና አገልግሎትን ጽሩይ ዝስተማይን ጻዓትን ከነማልኦሉን መነባበሩኡ ከነማሓይሽኒና ናይ ኤርትራ ባንዴራ ተንበልብል ዝነበረትን ምስ ኢራን ምትእስሳር ዘለዋን ናይ ነዳዲ መርከብ ብሸፋቱ ባሕሪ ተጨውያም ኣብ ገማግም ባሕሪ ሶማል ብሸፋቱ ዝፍጸም ሓደጋታት እናወስኹ ዝያዳ ኣዝራረብቲ እናኾኑ ይመጹ ኣብ ዘለውሉ እዋን ምስ ኢራን ምትእሳር ከም ዘለዋ ስንቅረላ ናይ ኤርትራ ባንዴራ እናንበልበለት ኣብ ጉዕዞ ዝነበረት ናይ ነዳዲ መርከብ ብሸፋቱ ባሕሪ ሶማል ተጨውያ ከም ዘላ ተሓቢሩሎም እታ ባንዴራ ሃገርና ተንበልብል ዝነበረት ናይ ነዳዲ መርከብ ኣብ ገማግም ባሕሪ የመን ብሽዱሽተ ሸፋቱ ባሕሪ ሶማል መጥቃዕቲ ከም ዝበጽሓን ካብቲ ምስ ኢራን ዝተኻየደ ኩነታት ሒዛ ድማ ኣብ ትሕቲ ክትትል ኣሜሪካ ከም ዝነበረትን ይሕበራሎም እታ መርከብ ነቲ ኣብ ልዕሊ ኢራን ዝተነበረ እገዳ بمتحس كاب إيران زيتن فريح ندادن ناوصائي تملالس نيريا مأكل حبريتات تيكال نقد بحري بريطانيا كمون أهجراو بيت صحفة قديات بحرن كام زمن كتوا إتا مركب أبتي زوا مدقعتي كابز بتصحن مراخم نقدي مبل 10 سلسته كوين اللام إذا مدقعتات أب جماعكم بحر الصومال بفلاي دما أمونغو صومالن يمنن أبزركا ماياوي كفال وشمت عدني تفتيمو شفات بحري أب جماعكم صومالن يمنن نوح وان حدقا كورود صني حميم كاب كل تشحن شوعتنا تحيزو قبل علي أمايت مراخم مدقعتي فانيلو بسنكز دما بيليونات زغوصر كسرا أقاتيمي أبكل تشحن عسران سلسن حالتات سلطاني تزوبا نتوم شفاتو بحري كم كتب بمجمارم وصي نايت مدقعتي أزيو نكينيرم حجيقن صومال بقوت أباويت أقاماتن بقبيلاوي قرجتن أوطري بمهلاوا شفتنت بحري تقاديدلهم كابز بتوسعي إتوم شفاتو بحري كاب إسلامو جهادا وحوتي ناي أصوار دقف يرخبيوم مسزات أميحيدت معالتات استجويت ناي ندادي مركب حويسو فلتا نقداوين مراخب أبتقا قماقم بحري يمنن صومالن بشفاتو بحري تجوين اللوا كابز حلفة ورحقم بجميرو دما أوش مدعادن ተደጋጋሚ ሽፍትነት ባሕሪ ይካይዳሉ ሶማል ኣብ 1991 መንግስቲ ስዒድ ባሬ ካብ ስልጣን ሙዳኡ ስዒቡ ሓይሊ ባሕሪ ሶማል ድማ መስኡ ክበታተን ተራእዩ ገማግም ባሕሪ ሶማል ወሽመጥ ዓደንን ሰኣን ሓያል መንግስትን ሓያል ሰራዊትን ማእከል ሸፋቱ ባሕሪ ኮይኑሎም ብፍላይ ካብ መፋረቕ 2000 ሒዙ እቶም ሸፋቱ ባሕሪ ናይ ባዕሎም ዕጡቃት ወዲቦም ክኸትሩ ስለ ዝጀመሩ እቲ ሽፍትነት ኣብ ዝለዕለ ጥርዚ በፂሑ ነይሩ እቲ ጉዳይ ኣሻቓሊ እናኾነ ድሕሪ መቐጻሉ ድማ ሓይሊ ባሕሪ ኤውሮጳዊ ሕብረትን ውድብ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን ሓቢሮም ኣብቲ ሸፋቱ ዝረኣየሉ መስመር ባሕሪ ሓያል ወፍርን ክትትልን ክገብሩ ስለ ዝጀመሩ ንግዚኡ ክመሓየሽ ክኢሉ እዩ ቤተማሳሳሊ ብሰንከቲ ሓሳውን ዘይብቁዕን ኢሳያስ ሓይሊ ባሕርና ኣዝዩ ስለ ዝተዳኸመ እቲ ብኢራን ዝምወል እስላማዊ ጅሃዳዊ ሕቲ ንዞባ ቀይሕ ባሕርን እቲ ወሽመጥን ክህውኾ ምጽንሑ ዝፍለጥ እዩ ሸፋቱ ባሕሪ ሶማል ድማ ነዚ ሃጓፍ ብምምስማስ ከምኡውን ምስ ሕቲ ግንባር ብምፍጣር እቲ ናይ ሽፍትነት ተግባራቶም ኣሕይሎም ቀፂሎም ኣለዉ መጻቦ ባቤል መንደብል ወሽመጥ ዓድንን ሃገርና ናብ ሃገራት ኤስያን ኣዕራብን ኣቑሑ ሰደድ እትገብረሉ ካብ ህንድን ካልኦት ሃገራትን ድማ ዘድልያ ጥረ ነገራትን መቀየሪ ኣቑሑትን ተእትወሉ ኣዝዩ ኣገዳሲ መስመር ንግዲ እዩ እቲ ዘይብቁዕ አንድነታዊ ኢሳያስ ካብ ስልጣን አሊና ሓያልን ዝተራቐቐ ቴክኖሎጂ ዝውንን ዘመናዊ ኣጽዋር ዝዓጠቐ ሰራዊት ሃንጽና ከባቢና ካብ ሽበራውያንን ካብ ሸፋቱ ባሕርን ውሑስ ክንገብሮ ኢና ሶማሊላንድ ኣብ ገምገም ባሕራ ወተሃደራዊ ማዓስከራት ብምርካብ ወግዓዊ ኣፍልጦ ንምሃብ ትሰርሕ ከም ዘላ ተሓቢሮም መንግስቲ ሪፐብሊክ ሶማሊላንድ ወግዓዊ ኣፍልጦ ንምርካብ ላዕልን ታሕትን ይብለሉ ኣብ ዘሎ እዋን እጂ ድማ ወግዓዊ ኣፍልጦ ብቁልጡፍ ክረክብ ክብል ንብዙሓት ሃገራት ኣብ ገማግም ባሕሪ በርበራ ወተሃደራዊ ማዓስከራት ይህብን ከፍታ የተባብዕን ከም ዘሎ ስዒድ ኢብራሂም ዝተባሃለ ተንታና ኣረዲኡ ስዒድ ምስ ኣይ 24 ኒውስ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ኣብ ዘካይዶ ቃለ መሕትት ኣብ ጅቡቲ ናይ ኣሜሪካን ቻይናን ዓብይ ወተሃደራዊ ማዓስከር ዋላ እኳ እንተሎ እስላማዊ ጅሃዳዊ ሕቲ ናይ ኢራን ወኪል ኮይኑ ኣብ ቀይሕ ባሕርን መጻቦ ባቢኤል መንደብን መራኽብ ከጥቅዕን ከሎ ኣሜሪካ ካብ ኣብ ጅቡቲ ዘሎ ወተሃደራዊ ማዓስከራ እናተበገሰት ኣብ ልዕሊ ሕቲ መጥቃዕቲ ከይትፍኑ መንግስቲ ጅቡቲ ከም ዝኸልከላ ኣብርሁ ጅቡቲ ከምዚ ምግባራ ኣገዳስነት ናይ ሪፐብሊክ ሶማሊላንድ ዝያዳ ከም ዝዓቢ እቲ ተንታኒ ወሲኹ የረድእ እቲ ተንታኒ ሕጂ ኢትዮጵያ ንሶማሊላንድ ወግዓዊ ኣፍልጦ ክትህባዶ ትኽእል ተባሂሉ ንዝቐረበሉ ሕቶ ክምልስ ድማ ቅድሚ ፕሬዚደንት ኢሮ ምምጽኡ ኢትዮጵያ ኣብ ሶማሊላንድ ወተሃደራዊ ማዓስከር ክትወሃብ ኣምሳዩ ድማ ወግዓዊ ኣፍልጦ ክትህብ ተሰማሚዓ ከም ዝነበረትን ጅቡትን ቱርክን ብዝገበሮ ጸጥታት ግና ውሳነኣ ክትስሕቦ ከም ዝተገ
ተገደደት እዩ ዝገልጽ ኢማራት ምስተኣብ በርበራ ዘለዋ ናይ ወደባት ረብሓታት ምናልባት ኣብ ቀረባ ወግዓዊ ኣፍልጦ ክትረክብ ከም እትኽእል እውን ጠቂሱሎ ኣብ መወዳእታ ሶማሊላንድ ንኣሜሪካን እስራኤልን ወተሃደራዊ ማዓስከር ክኸፍታ ምፍቃዳ ካብ እስላማዊ ጅሃዳዊ ሕቲ ሚሳይላት ክትኮሳ ከም ዝኽእል ብምግላጽ እንተኾነ ግና እቲ ኣውራ ጉዳይ ኣፍልጦ ንምርካብ ስለ ዝኾነ ክመጽእ ንዝኽእል ሓደጋታት ምቕባል ግድነት ምዃኑ ሓቢሩ ሶማሊላንድ እቲ ዘለዋ ኣገዳሲ ባሕሪ ከም ኣውራ መዋገይን ጽልዋን ምፍጣርን ትጥቀመሉላ ብዙሓት ሃገራት እውን እቲ ዝተደኮነትሉ ኣገዳሲ ቦታ ተረዲአንን ምስኣ ሽርክነት ክገብራን ኣፍልጦ ክህባን ይደናደና ኣለዋ እቲ ሓቂ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ሓሳውን ዘይብቕዑን ኢሳያስ ግና 1300 ኪሎሜትር ገማግም ባሕሪ ሒዙ ዋላ ሓንቲ ምስ ርእሰ ሓያላን ሃገራት ሽርክነት ኣካይዱ ቁጠባ ክፈጥር ጸጥታ ቀይሕ ባሕሪ ከውሕስን ኣይከኣልን ሶማሊላንድ ን74 ዓመታት ኣብ ትሕቲ ምምሕዳር እንግሊዝ ክትመሓደር ጸኒሓ ኣብ ሰነ 1960 ድማ ካብ እንግሊዝ ሓርያ ወፅያን ካብ ኣሜሪካ ሓዊሱ ካብ 30 ሃገራት ኣፍልጦ ረኺባ ምንባራ ይፍለጥ ድሕሪ ሓደ ወርሒ ድማ ብሰናይ ፍቓዳ ናብታ ብመግዛእቲ ኢጣልያ ትመሓደር ዝነበረት መቃዲሾ ተጸምቢራ ዋላ እኳ ብፍቓዳ ተጸምበረት ሶማል ኣብ 1991 ብቐቢላዊ ግርጭት ክትሕመስ ምስ ጀመረት ግና ሶማሊላንድ ካብኣ ተፈንጪላ ናታ ባይቶ ቁዋ መስሪታ ን35 ዓመታት ነብሳ ክኢላ ክትመሓደር ጸኒሓ ምምሕዳር ጥራይ እውን ኣይኮነን ኣብ ዲሞክራሲ ናጽነት ምህናጽ ትካላት ምዕባለ ዘደንቕ ውፅኢት ኣመዝጊባ እያ ድሕሪ ክንደይ ዓመታት እስራኤል እስላማዊ ሽበራዊ ሕቲ ንምግታዕ ዓሊማ ኣብ ወርሒ ታሕሳስ 2025 ኣፍልጦ ሂባታ ምንባራ ይፍለጥ ሶማሊላንድ ሃገር ድሕሪ ምዃና በዓል ፑንትላንድ ጁባላንድ ደቡብ ምዕራብ ሶማል እውን ምስ መቃዲሾ ዝነበረን ርክባት በቲኸን ዳርጋ ከም ሃገራት ነብሰን ክኢለን ይመሓደር ኣለዋ سعودية ندادي أتشطلهم أماراتي مسمرات النداليت كمزلا تحبيرهم مسمر ندادي هرمز بسنكي كينات أمريكان إسرائيل إيران دحر معتاوم سعودية ندادي أتوقع عزلهم كالوت مسمرات نقدي أم نداي كمزلا تفليتهم سعودية ندادي أتشطلهم أمارات مسمرات أمد لا خمزلا تحبيرو مسمر ندادي هرمز بسنكي كينات أمريكا إسرائيل إيران دحر معتاو سعودية ندادي أتوقع عزلهم كالوت مسمرات نقدي أم نداي كمزلا تفليتو سعودية أبز حجي أوان بودبيان بو أبيلا ناب وشمت بابي المندب أبقاريسا ناب إيسيان أوروبان ندادي أتقرب كمزلا مربب حبريتا نيويورك تايمز حبيرا بمسمر بابي المندب أبيلكا ناب إيسيان مقوعاز أزيور حقيو توسخ دما أبز مسمر بإيران زدقوفو عطوات حوتي سلازلو وعسنوز ترقاقز أيكونن بز مغنيات سعودية نخالا إيجزيا أمارات مسمر كترالي تقديدا خمزلا اتحاتتا يرد بفلاي دما سعودية أبز حجي أوان مبزحات انهاجرات عرب بسنك معز أو مسمر نقدي بحر وشمت حرمز ندادي انكشتا أبزي خلال أوان يامبو بزتباهله ودباقيرا بغطتا ناب قيح بحري نايمئتا وعدلا تطعيما قداماي شيات اتنادي كوينالا بزا أبيلا دما أم معالتي بمليونات زغوصر ندادي الناشط التركب أبز أوان دما سعودية نزناي نقدي مسمرا أحيلا نمغطسال تعرنا قبرت كمزلا يزحبر سعودية بوشمت حرمز كلمة معصاو أرماكو بزتباهله كوبانيا متصاري ندادي أبيلا بوشمت برشا أستات 200 زخون قرب ندادي أهقورنا تقال أسيراتو منبارات حبيرو بدحريو مسمرا غيرا بقيح بحر أبيلا بمليونات زغوصرو براميل ندادي الناشط اتنيرا يخون انبر عطوات حتي أبقربا معالتات أنصارتي نايدوبو بيمن منغستي وق سلس جمرو قابل علتان بقيح بحر زحالفا مراخب سعودية مدقعتي كاكايدو مفتانهم كال حدقا كوينوا خمزلو اتحاتتا يرد بإيران زموال حتي أبز قربا معالتات بزكايدو دبدابات نمراخب سعودية هاريميو شبراو عطوق ناب قيح بحر زدابوب جزءات يمن تقاطيرو سلازلو بقيح بحر جيرن ناب باب المندب قتيلن دما ناب بحر عدن زاتوا مراخب نخل كلا خمزلو تنتانا مربب حبريتها زن نيويورك تايمز يحبر الزمالت سعودية أبز حجي أوان ندادي نشطتلو زلا وسانا أماراتي أختسئن يجددالو مالتيو بزد ما سعودية ناب باب المندب زوسد مسمر قريفا كاب ودبيانبو نأنفت سمين كيرا بسويز كانالا بيلا ناب أوروبا مشات اتزحاشا أماراتي كوين الله خمزلو ناي نيويورك تايمز حتى يحبر يخون انبر از مسمر بزحات مركبات زقو عزالو بمخانو كندت زدلا وصيتاو كخون كم زي خيل تحبيرو سعودية مستوركن مس باكستانن ناي تخباب صطتا وحسن مقبار زخلن ناي مكا سممع زبال ناي مكلخال وعد كم زختما زكريو هاجرات لعلاونتن وحسن مقبارن هاجراو ربحن نمعواتن يسرحا بسنكتي جهادا وحتي اتا اقداسي تمصاو بابي المندب اب حدغا وديقلو زي دما بسنكتي زي بقو سياسيو اتا اقداسي جغرافي زلو هاجرنا مسمر نغري بابي المندب وحس ناي مقبار تقولون يروايو يهون انبر اتزي بقو سياس ناي بحرنا لعلاونت بشبراوين كغاس كونه يلو يسرحالو تزي بقو سياس كاب سلطان علينا هاجراو ربحنا خنعوتينا هاجراو ربحنا دما معبول قطوا مهناتن سلامن مرغغان مسفان قدامنت زوهابهم يوم هاجرات أسلام أفعلين نجوني قديفن حدنتن كحيلام إيران تصوع تغريبا أب تهران زتخيد ناي إسلامنا أهجراوي كونفرنس بريزيدنت إيران مسعود بزيكشيان أبزم حلال فوم الأختي هاجرات أسلام زلونا أفعلين نجوني قديفن حدنتن كدلدلا تصوع تغريبهم
ኣብ ኢራን ዝተኻየደ ናይ እስልምና ኣህጉራዊ ኮንፈረንስ ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዘሽኪያኒ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ሃገራት ኣስላም ዘለዎን ፍልልይ ንጎኒ ገዲፈን ሓድነተን ከደልድላ ጻውዒት ኣቕሪቡ ብመሰረት ጸብጻብ ማዕከን ዜና ትሪቡን ኤክስፕረስ ኣብቲ ዝተቓንዐ ኣህጉራዊ ዋዕላ እስልምና ካብ 40 ሃገራት ልዕሊ 600 ሰባት ተሳቲፎም ኣለዉ ፕሬዚደንት ፔዘሽኪያኒ ኣብ ዓለም ልዕሊ 2 ቢልዮን ኣስላማይ ከም ዘሎ ብምሕባር እዚ ኣስላማይ ብዙሕ ጸጋታት ኣገዳሲ መስመር ንግድታት ካልእ ናይ ቴክኖሎጂን ሳይንስን ዓቕምታት ከም ዝውንን ኣብሪሁሎ ንሱ እቲ ምስ ኣሜሪካን እስራኤልን ዝካየድ ዝነበረ ኩናት ጠቂሱ ዝኾነት ሃገር ካብ ናይ እስላሚት ሃገር ግዛኣት ተበጊሳ ንጎረባብታ ሃገር ከተጥቅዕ ከም ዝግባእ እውን ተላቢዩ ኣብ መወዳእታ ሃገራት ኣስላም ርክባትን ብምድልዳል ናይ ሓባር ምክልኻል ከቁማን ንሓድሕደን ወራር ከይካይዳን ኪዳን ከኣስራን የተሓሳስብ እስላማዊ መንግስቲ ኢራን ኣብ 1979 መንበሪ ስልጣን ካብ ዝቆጻጸር ንድሓር እታ ሃገር ብውፁእ ሕጊ ሸሪዓ ዝምራሕ መንግስቲ ብምትካል ይመርሕ ከም ዘሎ ይፍለጥ እቲ ካልኣይ ዕላምኡ ድማ ንብሽም እስልምና ሃገራት ዓረብ ብምውዳብ ሃገራት ኣሜሪካን ኤውሮጳን ካብ ማእኸላይ ምብራቕ ሙሉእ ብምሉእ ተሓጊሒገን ክወፃን እስራኤል ክትዳኸምን ምግባር እዩ እዚ ክውን ምስ ኮነ ድማ ኣብ ማእከላይ ምብራቕ ጎብለልን ገባሪት ሓዳጊትን ንምዃን ምንባሩ ይፍለጥ እዚ ግና ሃገራት ስዑድያ ኢማራት ቀጠር ባሕሬን ዕብለላ ኢራን ኣዝዩ ኣስጊእወን ምስ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ርክባተን ስለ ዘካይዳ ከይተዓወተ ጸኒሑ እዩ ቪየትናም ካብ ኩለን መሻርክቲ ንግዲ ኣሜሪካ እታ ዝዓበየ ንግዳዊ መኽሰብ ዘለዋ ሃገር ኮይና ቪየትናም ካብ ፈለማ 6 ኣዋርሕ ናይ 2026 ምስ ኣሜሪካ ዝነበራ ናይ ንግዲ መኽሰባት 114 ቢልዮን ዶላር ብምብጽሖም ካብ ኩለን ሃገራት እቲ ዝዓበየ መኽሰብ ዘመዝገበት ሃገር ኮይና ቪየትናም ኣብ ፈለማ 6 ኣዋርሕ ናይ 2026 ምስ ኣሜሪካ ዝነበራ ናይ ንግዲ መኽሰባት 114 ቢልዮን ዶላር ብምብጽሑ ካብ ኩለን ሃገራት እቲ ዝዓበየ መኽሰብ ዘመዝገበት ሃገር ኮይና ኣላ እዚ ድማ ቪየትናም ንታይዋን ሜክሲኮ ንቻይና በሊፃ ኣብ ቀዳማይ ደረጃ ክስራዕ ገይርዋሎም እዚ ዝተመዝገበ ዕቤት ብዋንነት ምስ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኣቑሑ ቻይና ዝገበረቶ ናይ ቅርጽ ስጉምቲ ዝተኣሳሰር እዩ እዚ ሓድሽ ፖሊሲ ቅርጽ ድማ ንብዙሓት ኩባንያታት ካብ ቻይና ናብ ቪየትናም ብምውሳድ ከፍርያ ገይርዎን እዩ ብፍላይ ኣብ ሰነ ናይ 2026 ካብ ቻይና ዝኣተው ኣቑሑ ዝኽፈሎም ቀረጽ 23.2 ሚእታዊት ክበጽሕ እንከሎ ካብ ቪየትናም ንዝኣተው ኣቑሑ ዝኽፈሎም ቀረጽ ግን 6.5 ሚእታዊት እዩ ነይሩ እዚ ፍልልይ ድማ ኣፈይቲ ኩባንያታት ናብ ቪየትናም ንኽዘዋወራ ምኽንያት ኮይኑ እዩ በዚ ምኽንያት ኣብ ፈለማ 6 ኣዋርሕ ናይ 2026 ካብ ቪየትናም ናብ ኣሜሪካ ዝተላእኹ ኣቑሑ ዋግኦም 123 ቢልዮን ዶላር በፂሑ እዩ በዚ ድማ ምዝሓለፈ ዓመት 2025 ክነጻጸር እንከሎ ብ40 ሚእታዊት ከም ዝውስኽ እዩ ዝሕበር ብኣንጻሩ ግን ኣብ ተመሳሳሊ እዋን ካብ ቻይና ናብ ኣሜሪካ ዝኣተው ኣቑሑ መጠን ዋግኦም ቀኒስሎም ኣብ ፈለማ 6 ኣዋርሕ ናይ ዝሓለፈ ዓመት ናይ 2025 ካብ ቻይና ናብ ኣሜሪካ ዝተላእኹ ኣቑሑ ፍርያት ዋግኦም 168 ቢልዮን ዶላር እዩ ነይሩ ኣብ 2026 ግን ናብ 129 ቢልዮን ዶላር ነኪሎም ይኹን እምበር ቪየትናም ንኣሜሪካ ዝዓበየት ኣቑሑ ኣቅራቢት ሃገር ኮይና ማለት ኣይኮነን ብጠቕላላ መጠን ንግዲ ሜክሲኮ ካናዳ ታይዋን ቻይና ኣብ ቅድሚ ተሰሪዐን ኣለዋ ቪየትናም ኣብ ናይ ንግዲ መኽሰብ ቀዳማይ ደረጃ ዝሓዘትሉ ምኽንያት ካብ ኣሜሪካ እትዕድጉ ኣቑሑ ኣዝዮም ውሑዳት ስለ ዝኾነ እዩ እዚ ዕቤት ኣብ መንጎ ኣሜሪካን ቪየትናምን ሓድሽ ናይ ንግዲ ግርጭት ከይፈጥር ዝብል ስጋኣት እውን ኣልዒሉሎም ገለ ኣሜሪካውያን ሰበስልጣንን ተንተንቲ ፖለቲካን ኩባንያታት ቻይና ብናይ ቪየትናም ፍርያት ኣቢለን ናብ ኣሜሪካ ብምልኣኽ ካብቲ ኣብ ምህርትታት ቻይና ዝኽፈል ከቢድ ቀረጽ ክድሕና ይኽእላ ይብሉ ገለ ሰብ ሞያ ቁጠባ ከም ዝብልዎ ድማ እቲ ኣብ ቪየትናም ዝተራየ ዕቤት ኣብ ቻይና ንዝነብሩ ገለ ኩባንያታት ምህርትታቶም ናብ ቪየትናም እናዘዋወሩ ስለ ዝኸዱ ኣብቲ ሃገር ዝግበር መጠን ምፍራይ ክውስኽ ከም ዝገበረ ይሕብሩ በዚ መሰረት እቲ ኣሜሪካ ንቻይና ንምድኻም ዝወሰደቶ ናይ ቀረጽ ፖሊሲ ንቪየትናም ዘይተጸበየቶ ዕድል ፈጢሩላ ይርከብ ቪየትናም ድማ ኣብ ሃገራዊ ንግዲ ዘለዋ ቦታ እናዕበየት ትመጽእ ኣላ ከም ቪየትናም ዝበላ ሃገራት ሃገረን ናብ ኣፈርቲ ክፉት ስለ ዝገበርኦ ኣብ ካልኦት ሃገራት ጠለብ ክረኽቡን ዝኽእሉ ፅሬ ዘለዎም ኣቑሑ ስለ ዘፍርያን ብዙሕ ሃፍቲ ይፈጥራ ኣለዋ ብኣንጻሩ እቲ ዘይበቑዕን ኣቦ ድኽነትን ድንቁርናን ኢሳያስ ንሃገርና ካብ ዓለም ነፂሉ ናብ ድኽነት እትዋ ይርከብ ንሕና ምንቅስቓስ ማሕበራዊ ሕዋት ኣዝያን ኣብ ሓፂር እዋን ንኣንድነታዊ ኢሳያስ ካብ ስልጣኑ ኣሊና ስልጣን ክንጭብጥ ኢና ከም ሃገራት ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ዘፍርዮም ከም ክዳውንቲ ዝኣመሰሉ ካልኦት ዝተፈላለዩ ምህርትታት ኣፍሪና ድማ ብሕሱር ዋጋ ናብ ሃገራት ዓለምን ጎረባብትናን ብምሻጥ ብዙሕ ሃፍቲ ክንፈጥር ምዃንና ካብቶም ንጹራት ቀዳሞት ዕላማታትና እዮም ሃገርና ብዙሕ ሕቀት ዘለዎ ገማግም ባሕሪ ትውንን ኣብ ኣገዳሲ መስመር ንግዲ እትርከብ ብምዃና እቶም እንሃንፆም ኢንዳስትሪታት ኣብ ወሰናወሰን ባሕርና ክኾኑ እዮም እዚ ድማ ናይ ባሕሪ መጓዓዝያ ሕሱር ስለ ዝኾነ እቶም ናብ ወፃኢ እንልእኾም ፍርያትና ምስ በዓል ቪየትናምን ቻይናን ተወዳደርቲ ክኾኑ እዮም እምበኣር ከስ ዝኸበርኩም ተዓዘብትና ንሎሚ ዝነበሩ ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና ንምክትታልኩም ብልቢ እናመስገና ምስ ካልኦት ፈነወታት ቴሌቪዥን ሃገረ ሓማሴን ክንገድፈኩም ሰሰናዩ ተመኒና